باز مردم چی گو من نہ کنے، گو من چونی سگریٹ نہ کشتا، من چائے موڑیں، من پانے موڑیں، گو من، یعنی اے شرط نہ انت کہ تئی پرزونگ ءِ سرا قسم قسم ورگ بہ بیت۔ تو کسی چر شما لوٹی کہ اللہ ءِ رسول ترا حوض کوثر بوارینیت۔ سمجھتے ہیں، ای ماہ تو صرف نفل بوان، ای دگہ ماہ فرض برابر۔ ای ماہ نفل، ای دگہ ماہ فرض۔ ومن ادى فيه فريضة كان كمن ادى 70 فريضة۔ ای ماہ فرض، ای دگہ ماہ 70 فرض۔ 70 فرض جاگہ۔ یعنی تو نو اندازہ بجاں، چچکیں بلائیں ماہی۔ پدا فرمائیں تو اللہ رسول فرمائیں، هو شهر الصبر، ای صبر ماہی۔ والصبر ثوابه الجنة، اور صبر ثواب جنت ہیں۔ وشهر المواساة، غمواری، ہمدردی ماہ۔ ای ہمدردی ماہ۔ وشهر يزداد رزق المؤمن، مومن رزق ای ماہ توکا بڑھائینگ بی۔ یقیناً ہر انسان ہر تو جست کن، رمضان آئی رزق توکا بڑھاوا کیت۔ کجام بھی وڑی ہے، کجام طریقے ہے، اللہ پاک مومن رزق توکا ای ماہ توکا مزن شان کتا۔ اور مسلمانانی اکثریت بلکہ ہمیں ماہ توکا زکات کشاں، صدقات کشاں، خیرات کشاں، مردمانا دبوج دیاں، مردمانا گود دیاں، مردمانا باز ہیلپ و تعاون کناں۔ رمضان ماہ یقیناً باز ثواب، حتیٰ کہ انچو رپورٹ اتکا کہ غیر مسلم بھی رمضان توکا خوب مسلمانان افطار دیاں، دبوج دیاں، گود پچ دیاں، دیکھا دیکھی آنی سرا بھی اثر کپتا۔ آ بھی ایشی توکا چہ اثر انداز بوگا ہے۔ تو ای ماہ غمواری ماہ ہے۔ غم بکن، ہمدردی بکن۔ ترا اللہ بچار روچہ کتا، یعنی تو گوژنگ و تنگ غریب فکرا ببو کہ آ ہر وقت بزگ گوژنگ و تنگ۔ آ ہر وقت بزگ مڑ پریشان ہے۔ حضرت سلمان فرمانی، اللہ رسول فرمائے، من فطر صائما، کسیا اگر یک روچک داری ار دبوج کنائیں، کان مغفرة لذنوبه، آئی گناہ اللہ معاف کنت۔ آئی گناہ معاف کنگ بنت۔ وعتق رقبة من النار، جہنم چہ آئی گردن آزاد کنگ بیت۔ صرف یک مسلمان ار تو دبوج بکنائیں۔ وکان له مثل اجره، ہمینچو آئی ثواب، ہمینچو ترا ثواب۔ اور آئی روچگے توکا ہچ کمی نیست۔ ای نہیں کہ آ بوشی نا من چہ ثواب ترا بدی، نا تئی ثواب تو کمی نیست۔ لہذا اگر یک مردمی افطار پارٹی دا، یک یار اگر افطاری دا، قبول بکن۔ بزوریت۔ افطار ءِ زراں لازم بزور۔ اگر یکے ترا مدد کو تو داتی، تعاون کو، یکے ترا دعوت دا، مرچی تی افطار منی گورا اور تو ہم کوشش بکن دوست و احبابانا، خاص کر غریبانا، وتی افطار پارٹی توکا ضرور مردم شامل بکن۔ اللہ رسول فرمائے، من غیر ان ينتقص من اجره شيء، تئی اجرے توکا ہچ کمی نے۔ لہذا وتارا کس بخیل مکن۔ وقتی کہ گپ صحابہ اشکو، قالوا ليس كلنا يجد ما يفطر الصائم، یا رسول اللہ، مئے توکا باز غریب است، روچک دارا را آ افطار کنائینت کت نکن، گڑا آئی چی رائیں؟ گڑا آ چون بکن؟ فقال يؤتي الله هذا الثواب من فطر صائما على تمرة۔ واجہ فرمان، یک دانگی نائے اگر تو آئی دپا دا، تئی داتگی نائے وارت، تئی داتگی ناو، تئی داتگی آپا چی آئی افطار کو، ترا بھی آئی ثواب رسی۔ نو ظاہر ہر کا وتی گنجائش۔ او شربة ماء، یا کہ اگر تو گٹی آپ یک کرا وارین، یک دانگی نائے تو یک کرا دا، یہ ثواب ترا بھی حاصل بیت۔ پرزونک ڈولدار بھی بیت، نو ترا ثواب رسی۔ نا نا، دانگی نا، گٹی شیر، شیر مزنیں گپے، گٹی آپ، بس آ وتی روچگا ببروشیت۔ او مضغة لبن، یا اللہ رسول فرمائے، یک گٹی شیر۔ یعنی تو نو اندازہ بجان، یک گٹی شیر، یک روچک دار یار تو کنائینت، آئی سجیں ثواب تئی، تی گناہ معاف۔ تو منی عزیز، ای بلائیں ماہی۔ پدا اللہ رسول فرمائیں، وهو شهر اوله رحمة، اولی 10 روچ رحمت، واوسطه مغفرة، درمیان مغفرت، واخره عتق من النار، آخری 10 روچ جہنم چی آزادی۔ لہذا ای رمضان ماہ روچاں وتی خراب مکنت۔ اللہ رسول فرمائیں، اور وتارا چہ جہنم چی ببچارینت۔ ای ماہ توکا خوب کثرت گوما اللہ را یاد بکنت۔ واستغفروا الله، کثرت گوما اللہ را یاد بکنت۔ وقتی کہ شما اللہ را یاد کنت، اللہ چر شما چی راضی بیت۔ واجہ فرمائیں، وشهادة أن لا إله إلا الله ونستغفرون، یعنی اللہ ای ماہ توکا خوب، یعنی کہ کلمہ بوانت، لا الہ الا اللہ وردا زیادہ بکنت، اور اللہ کرا وتی گناہانی معافیا بلوٹت، اللہ کرا جنت بلوٹت، جہنم چی پناہ بلوٹت۔ اگر کسیا ای وڑ کو، اللہ رسول فرمائیں، کسیا رمضان ای وڑا داشت، ومن اشبع فیہ صائما، اگر یکیا گژنگیارا رمضان دپ بوج کنائینت، گژنگیارا آپ و ورگ و چرگ دات، آئیارا راشن دات، آئیے خیالداری کت، سقاہ اللہ من حوضی شربا، اللہ آرا منی حوضا چی، یعنی حوض کوثرا چی، اللہ پاک آرا وارینیت، لا یظمأ حتی یدخل الجنہ، پدا تنگ نبی چہ جنت تک داخل بی۔ تو کسی چر شما لوٹی کہ اللہ رسول ترا حوض کوثر بوارینیت، اللہ رسول ترا شراب طہور بوارینیت، اللہ رسول حوض کوثرا چی اگر تو لوٹے بورے، گڑا بیا کہ ای ماہ حوض کوثر تیاری ماہ انت۔ ای ماہ توکا خوب ترا ای موقع ہے، خوب ای چیزے توکا تو وتی یعنی کوشش کت کنے، جہد کت کنے۔ تو منی عزیزاں، رمضان ہمینچو فضائل بیان بکنے، بیان بکنے، یقین کا اشی باقاعدہ ہر کتاب انت کا باب است انت۔ تو رمضان یعنی کہ فضائل نہ کٹ انت۔ القصہ مختصر ہمیش انت کہ ای ماہ توکا شیطان بند، لہذا وقتی کہ شیطان بند ہیں، جنت پچ انت، ای ماہ توکا خوب محنت بکنے اور ای ماہ توکا خوب کوشش بکنے۔ انشاءاللہ دیمے جمعہ زکوٰۃ موضوع جو خاص اہمی موضوع ہے، آئی سر انشاءاللہ گپ بیت۔ اور کوشش ہمیں بکنت کہ اللہ پاک مئے گو شمئے شپ و روچاں پہ شریں وڑیا بگوازینت۔ اور کوشش بکنت کہ ہر وڑیں مطلب اشیں کہ دعوی و جنگ و فساد، حدیث توکا کسی گوں تو مڑی دستاں ببند بگو بھئی من روچگوں۔ فقل انی صائم، فقل انی صائم، بگو من روچگوں۔ چیا آ گوں تو مڑی گوں تی روچگے ثواباں خراب کن۔ بگو من روچگوں، منا بل۔ تو لہذا روچگے توکا مردم چونکہ گژنگ انت، تنگ انت، تو دماغ گیشتر خراب انت۔ زیادہ مڑگ ہمیں روچگے توکا بی۔ بعض مردم چی گوں من نہ کنے، گوں من چونی سگریٹ نہ کشتا، من چائے موڑیں، من پانے موڑیں، گوں من نہ کنے گوں کہ ما چلیم نہ کشتا، ما ای نہ کتا، ما انو تی سرا تراکی نہ، سرش تاکی تا بیو، نینے چی گپی۔ تو ہمیں سرے تراکینوکائی کارا مکنت، چیا کہ تو ثواب واسطہ اللہ رضا خاطر روچگت۔ آخری قرآنی آیتا چی بیان اختتام کیں۔ اللہ پاک فرمائنی، الم یأن للذین آمنوا، الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ آیا مردم انگا شمے سرا ٹیم نیتکا کہ شما اللہ چی بترست، شمے دل چہ اللہ چی بترسیت؟ وما نزل من الحق، اللہ بلائیں حق قرآن وتی نبی را داتا، انگا شمار چہ اللہ نہ ترسیت۔ ولا یکونوا کالذین اوتوا الکتاب من قبل، مبے چو اہل کتابانی وڑا کہ شما چی ساری بوتگنت۔ فطال علیہم الامد، آنی سرا وقت گوستنت، فقست قلوبهم، آنی دل سخت بوتن، سنگ ترتاں، آ وتی نبی گپانا، وتی کتاب سر عملا را یلہ دات، آ وتی دین سرا عمل یلہ دات، آنی وڑا مبت۔ وکثیر منهم فاسقون، آنی توکا گیشتر فاسق و فاجر بوتا۔ منی و تی سرا قرآن موجود انت، منی و تی سرا حضرت محمد رسول اللہ فرمان موجود انت۔ اگر اشیا چی باوجود من تو فاسق و فاجر بباں، گڑا فائدہ چی؟ تو عزیزاں، وتارا چہ فاسقی و فاجری چی بچارینگی انت۔ دعا بکنت کہ اللہ پاک جب تک مار شمارا زندہ کا اسلام سرا زندگی عطا بکن۔ اللہ پاک مار شمارا موت دن و ایمان موت نصیب بکن۔ الحمدللہ میں ختم قرآن ہمیں چارشنبے روچا بوت۔ تو اللہ فضل و کرم میں علاقہ محلہ والا مردم درو میں مطلب شت کرتا ہمارے عزت اش دات۔ اللہ پاک آنا سلامت کنت۔ و باقی انشاءاللہ نوکیں ختم قرآن، یعنی صحب سرا فجر آباد وانگ و درس دیگ بی رمضان اول روچا شروع ہیں۔ بایدیں ما شما خدائے قرآن گوشدارگا ای درساں یلہ مدیاں۔ مار شمار آسانی سرا مطلب شی مرچی زمان ہر کسار سیکل اس، سواری اس۔ تو اتکے درس گوش داشت شتے، چچو نفع بی اشیا چی۔ تو برحال اشیا چی شمارا، یعنی درستان گوشگاؤں کہ فجرا انشاءاللہ اولی رمضان درس شروع بی، وتار انشاءاللہ درساں ہم شامل کنت۔ باقی دعا کنت کہ اللہ پاک میں مدارس آباد کام فرمانت۔ اللہ پاک میں ایڈمن صاحبان عبداللطیف، عبیداللہ جان، جانزیب پنجگوری اور محمد ظریف صدیق خارانی، اللہ شاہ آباد کامیاب فرمائنات۔